محمد ورم بكاء يا سيدا الله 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 Ole yanju oro mi afiwo oba la oba eda Ba to le yanju oro mi laini regun leyin wo ba la ba eda oba la ranse Allah Loju ota awon alabosi atalaruka mi ma pade ohun ti o je mi keje ma bo mi Atebi mi atololufe Koya lodo mi ko fi se bugbe
ti ti aye raye Sahari tuleili ya bidumo itafajua Sahari tuleili ya bidumo itafajua Lirido kabil azikari la moha kumujida Kailu baba timbi misile aye obolu wami Miami lagan je umbi temi kosi je dunu ada bismika rabbana hatta yakunu mu'askara wa mujannada Ya satiran osturu yubi kodira Fasatiru nabita tasitiri katilada Wajaru Warajawna Allah mujira Wakafa billahi waliya Wakafa billahi nasira Allahu galibu Allahu galibu Allahu galibu Allahu galibu ile baba Allahu galibu Allahu afoju feni Allahu galibu Allahu afoka feni Allahu galibu Allahu eni rokuro mi Allahu galibu Allahu o mani shodi mi Allahu galibu Allahu eni rokuro mi Allahu galibu Allahu galibu Allahu jejiwa Allahu galibu Allahu atakope umbu Allahu galibu Allahu atakope umbu Allahu galibu Allahu obabi mameje Allahu galibu Allahu imatote meje bawo Allahu galibu Allahu imeje koyi lori Allahu galibu kabalo ju karo lese Allahu galibu ikanto kokoli lo Allahu galibu Allahu galibu Allahumma jal kida fi tadlile wa arsala alayhim tayran ababil tarimi bi jaratin min sijil Fajala
وصف معقول. إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم فهم فيه مبلسون. وما ظلمناهم ولكن كانوا أنفسهم يظلمون. صب سام الله في أداء الله صب سام الله في أداء الله صب سام الله في أداء الله. الله غالب الله غالب الله غالب الله غالب. اللهم خذهم أكثر عزيزا مقتدرا. اللهم خذهم أكثر لكرا وهي ظالبة إن أكثر عليم شديد. اللهم دمرهم كل مدمر ومازكهم كل ممازك وغزهم من حيث لا يحتسبون. وعليك بينهم العداوة والبغضاء. اللهم أنزل عليهم البلاء واشغلهم بشاكل من أنفسهم وانا. اللهم عليك بهم فإنه لا يعجزونك. الله غالب الله غالب الله غالب الله غالب. يوم داو يدن يسيدا فوالا صلاة كاريا. يوم داو يدن يسيدا فوالا صلاة كاريا. لولا نبي محمد لولا قرآن يرولوا. يوم داء يسيدا فوالا صلاة كاريا. يوم داء يسيدا فوالا صلاة كاريا. لولا نبي محمد لولا قرآن يرولوا. يوم داء يسيدا فوالا صلاة نور النجاة. يوم داء يدن يسيدا فوالا صلاة نور النجاة. لولا نبي محمد لولا قرآن يرولوا. يوم داء يسيدا فوالا صلاة كاريا. يوم داء يسيدا فوالا صلاة كاريا. لولا نبي محمد لولا قرآن يرولوا. يسيدا فوالا صلاة نور النجاة. يوم داء يدن يسيدا فوالا صلاة كاريا. لولا نبي محمد لولا قرآن يرولوا. يوم داء يدن يسيدا يوم داء يدن يسيدا
قال صلاة كريائي قال النبي محمد لولا القرآن يرعي قال النبي محمد لولا القرآن يرعي اللهم صل على محمد وعلى آل محمد وارحم محمدا وعلى محمد كما صليت ورحمت وباركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد قلوا شكر شكف محمد داكن شجوان ومي ولا اوجي شره او غون تو با مينو جه سودي دونو فمي قولوا شكر شكف محمد داكن شجوان ومي ولا اوجي شره او غون تو با مينو جه سودي دونو فمي قولوا شكر شكف محمد داكن شجو انو مي او ولا اوجي شره او غوغو نكان تو نبا مي نو جه سودي دونو فمي قولوا شكر شكف محمد داكن شجو انو مي او ولا اوجي شره او غوغو تو نبا مي نو جه سودي دونو فمي Shekere, shegefu Muhammadu Oluwa shekere, shegefu Muhammadu Dakun shijwa anu omi Wola oji shere o Gogo unkanto mba minu je Sodi dono fumi Oluwa shekere, shegefu Muhammadu Dakun shijwa anu omi o Wola oji shere O soma lo mba mi nu je Sadi dono fo mi O saya lo mba mi nu je Ami sadi dono fo mi Ile kiko lo mba mi nu je Sadi dono fo mi Oma mi lo mba mi nu je Ami sadi dono fo mi Oluwa shekere Shekefu Muhammadu Dakun shijwa anu omi ko wola oji shere o gogo un to nba mi nu je sodi dono fun mi Oluwa shekere shekefu Muhammadu Dakun shijwa anu omi o wola oji shere gogo un to nba mi nu je sodi dono fun mi ya نعمت الله إني مفلس آني ليس لي عمل على كل عليم به سوى محبتك العظمى وإيماني أيا مي لومبا مي نوجي سادي دونو فمي أوكو مي لومبا مي نوجي أمي سادي دونو فمي إيشا مي لومبا مي نوجي سادي دونو
for me. Oja mi lo mba mi nuje. Ali zadi dunu for me. Oluwa, Oluwa shekere, shekefu Muhammadu. Dakun shijuanu omi yo, wala oji shere o gogo unto mba mi nuje. Sadi dunu for me. Oluwa shekere, shekefu Muhammadu. Allahumma salli ala Muhammadin salatan tunajjina biha min jamil awali wal afati وتقديل نبيا جميع الحاجات وتطهر نبيا من جميع السيئات وترفع نبيا عندك على درجات وتبلغ نبيا أقصى الغايات من جميل خيراتي في الحياتي وبعد المماتي يا ومي تون وجو الله صادي دونو فمي جو قومي قدو منينو أمي صادي دونو فمي وعلا ميلو سنلورو صادي دونو فمي ورائي ميلو مبا منو جي أمي صادي دونو فمي Oma mi lomba mi nuje Sadi dunu fumi Yati jati mu madinira Ani sadi dunu fumi Kumi joju mi dumi ninu Sadi dunu fumi Wata toti shiku matima Ani sadi dunu fumi Ilo bipo mi bidumi ninu Sadi dunu fumi Bimba wole bimba njadi Ani sadi dunu Allahumma salli ala Muhammadin shajaratil asli nuraniya wala matil qabdati rahmaniya wa afdalil khaliqatil insaniya wa ashrafi suwaril jismaniya الأسرار ربانيا وزاين العلوم الاستفائية صائب الأصلية والبهجة الثانية والرتبة العليا من درجة النبي تحت لوائه فأمنه إليه وصلي وسلم وبارك عليه وعلى آله وأصحابه عدد ما خلقت ورزقت وأمت وحييت إلى يوم تبعث من أفنيت وسلم تسليما كثيرا أمتي مبيك ما يقول صادي دونو فمي أجيو فمي قما ميسي أمي صادي دونو فمي ألا في أقوم ريلي دمي صادي دونو فمي أو بمي في مدواني نو أمي صادي دونو فمي قدوا شكرا Shekefu Muhammadu Dakun shijuanu omi yo Wala oji shere o gogo Nkanto mba minu je Sadi dunu fumi Oluwa shekere Shekefu Muhammadu Dakun shijuanu omi yo Wala oji shere Gogo nkanto mba minu je Sadi dunu fumi
ya Rabbi inna lida yasihauna fi talabi wa yazumuna bi anni lastu fin naji laqad qasadtuka fi ibtali ma sana'u fa anta ya Rabbi kabilka ifirraji ma pada leyin mi Rabbi oluwa ma pada leyin mi Rabbi oluwa nijo tore badota tan pada seyin nijo tebi badota tan pada seyin ma pada leyin mi Rabbi oluwa ma pada leyin mi ma pada leyin mi Rabbi Olorun ma pada leyin mi Rabbi Oluwa nijo tore badota to pada seyin nijo tebi badota tan pada seyin ma pada leyin mi Rabbi Oluwa ma pada leyin mi Rabbi Oluwa ma pada leyin mi Ọlọ́run padà lẹ́yìn mi. Ìjọ rẹ bàdọ́ta tán padà sẹ́yìn. Ìwọ́n má padà Ọlọ́run. Ìjọ ẹbí bàdọ́ta tán padà sẹ́yìn. Ọlọ́run má padà lẹ́yìn mi. Rọ́bí Olúwa. Lójú ọ̀tá mi kémi máa rí ṣe. Lójú ọ̀tá mi kémi máa rí ṣe. Kí n kọ́ lè alára tán kí n tún gun Ferrari lójú ọ̀tá mi kémi máa rí ṣe. Má padà lẹ́yìn mi Rabbi Olúwa. Má padà lẹ́yìn mi Rabbi Olúwa. Ìjọ rẹ bàdọ́ta tán padà sẹ́yìn. Wọ́n ti padà sẹ́yìn. Ìjọ ẹbí bàdọ́ta tán padà. Ọlọ́run má padà lẹ́yìn mi Rabbi Olúwa. Ìbànújẹ́ ọ̀tá mi kò má ní ìdópin. Ìbànújẹ́ ọ̀tá mi kò má ní ìdópin. Tó bá ti ń kúrò nínú ìkan kókó síbòmíràn. Ìbànújẹ́ ọ̀tá mi kò má ní ìlópin. Ìbànújẹ́ ọ̀tá mi kò má ní ìlópin. Ìbànújẹ́ ọ̀tá mi kò má ní ìlópin. Tó bá ti ń kúrò níbi kan kókó síbòmíràn. Ìbànújẹ́ ọ̀tá mi kò má ní ìlópin. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله ولا حمد لله ولا إله إلا الله الله أكبر الله أكبر
ولا حول ولا قوة إلا بالله تتوبي الله سبحان الله أباني فوي والله ولا إله إلا الله الله أكبر الله أكبر ولا حول ولا قوة إلا بالله إلا بالله العلي العظيم متوا سبحان الله ولا مدوجو تيمي الله ولا إله إلا الله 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 أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة على محمد سلام عليك طه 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 سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله يا ربنا الله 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 بدرها الله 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 رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. ألم ترى كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تدليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لإلاف قريش إلافهم ليلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أتمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يؤد على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماءون. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. تبت يدا بلاب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله
أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر الله أكبر الله أكبر لا الحمد لله رب العالمين. آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم. آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم مالك يوم الدين. آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين. آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم. آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين آمين آمين. الله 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 كلوا معي الله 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 أكبر فوق قيد المعتدين كلوا معي الله فوق كيد المعتدين قولوا معي الله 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 قولوا معي الله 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 أكبر فوق كيد المعتدين. لا إله إلا الله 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 لا إله
بسم الله الرحمن الرحيم يا من يطوع شريف يا الله وفيل لطيف يا الله يا من لطيف مكيم يا الله وإحسان قديم يا الله يا من قول حق يا الله وواد صدق يا الله يا من يفو فضل يا الله وعذاب عدل يا الله يا من وفي عدي وفي يا الله وفي وفاي قوي يا الله وفي كوتي علي يا الله وفي علوي قريب يا الله وفي قربي لطيف يا الله وفي لطفي شريف يا الله وفي شرفي عزيز يا الله وفي عزتي عظيم يا الله وفي عظمتي مجيد يا الله وفي مجدي عميد يا الله يا إماد من لا إماد له يا الله وسند من لا سند له يا الله يا ذكر من لا ذكر له يا الله وغياث من لا غياث له يا الله يا إرس من لا إرس له يا الله وفقر من لا فقر له يا الله يا عز من لا عز له يا الله ومعين من لا معين له يا الله يا نيس من لا نيس له يا الله إرحمنا جميعا يا الله رحمة تغنينا عن رحمة من سواك يا الله